تمسجنا العلوبة هلا بين حاوي كم يصنع خاز حاوي نيشتن دحشاي بلكاي دعاني أملاخ يمسجن أبا بحفتي كابت مجمرة حجي حيش انكو حشا كاز حاوي ملؤ خم حركة أيو أملاخنا لوها أملاخيو جن حكمنا خير الكان نيركا انتي لو مخاتم الاسكادو وحقيقي أب حكمنا يزلو توم حكايم دما مرميرو من وطيت كنغن أيو أي نغورو ننزلو تقليل لي زحفتي بطعم فريح زلو تو كورونا زبلو خيكون بتشخي أجي خاز حاوي أي تفرح أملاخنا مدينة ألم حزنا مسكن مدحنا أكسادنا أسيرنا من ما ينخون نبرتع صلاة قرصان كأي فليكا نعبوتنا دمو بصلاة كحسوخا كنو قروم يزحاوي إيش زحفتي آمين يهون اللي أنا كوا كلامي كريستيان نيرنبر حجس يلهون جن أملاك أبز حمامتر أدهنني ناب أملاكي كملسي أجي خبيين حاوي كحشك أيو لو فكر أملاخنا دمو أبي نيركا زي كونس أبي ألاخ حجي إزبلنا بچانا أملاخ بصولت كم تزمري قدوس داويت أو أملاخ كم سالخا محارني كم تعبر هراخ أبساي دمسس كم أبساي أصدبك حصبني كم حدأتي ون أصريني أنا أبساي فلت ألخ أمه حدأتي كل جيزة أبك إدم أيو بزربة خاط أدق بفرد خونته خونك خطركبس أنا نأخطري بدلكو أبك إدم خاكي قبركو نابدز أليه نسخون دقا جيم خاط ألي زحاوي كدولو لك أيام أملاخ مسخاتخون آمين زحفتي إيشي تشاو أنت أملاخي حرتك سدد اللي دخمتي تفلتي خمو إنه توسخ اللي بعلي أبقى زي ما أصابك هيشني زورور كبلي لدو تبقى لا أتغو وأنا أثلت شيء تطور بلكي يكرتا رخيو يسي ليش تقطعن عيلة يكو زنقعن نانا تشجري ولن أبي جند حنديو أنت يلوكي دحانيو كابز نورك وجن مرمرم نسي وصيت هنا قروني إلني أملاخ محر أمبر بتعمي فرح زلقوا علي آمين أبي إجزاهير أملاخنا نمت أقو نتي سالسان شمنتنا عمت سحامة مسب كم زحويو كم ون حونا يحويو اسكي ويا سويت تدول الله تمسح أبي يتأني حخدول الكيا بسألت نحسب بينا نبنا وندول كي بسألت حسابه وباليوم أمين إيش نخنا قرامي زيادة أي أشاوس أوي عدكم قالي إيش بل أملاخي حجزك زيادة سلام صنحن لي بوانا ولد بمتاعنا بزجنا وسبعة بزحات يوم إذيش تخكل ديولوا زبغ لغن ما معلمي أبز لنا يا زمن قالي ولا درغيبو أب كنت تمسكن مبال أصياف بزغنا من قدينا مقتال مدر باين كون مداني زي ولد بموحاتن زلتنا له أملاخ بتاعم زازنا زيو قال سبد ما ولا دليو نابزي اللي چنكي زاتو بزحيو ولا دمدلايو كا صبقون تغاني كامتن العالم جنا قن ساتديو بحكي يا بنا لبني هابنا بر بزي مستفعل كساب حدا مفتح زبطحون وحداتا يكونون أمين زاقوالي بحكي مصحف قدس قن كم زخبلي مهرنا أب قدامي مصحف ساميل نرخبو
نعد نبي ساميل قدس هنا أيو اسكاب أغلم أي مولع من مستعين مقداف زبصحة ألت زبك يا شقرا مولاد بزي مخالا كخون كله وتوساقي نايدك سابنا غفتا ويوقسان صرفني نيرو نخان يلي خمس نقرتو مخان سبيتي لباس قصرني يا نيرا يغن بر سقيلا بوشتا بتفتر حساب بسبب زمتا صرفن بجنكتن بندتن من وطاي مرتتن انتايدا ناب እግዚአብሔር በተመቅደስ አቲዋ ሽግራ ናብ አምላኽ አፍለተትን በር ቅዱስ ቃሉ ድማ ከምዚ ይብለና ኮነኻ ኣብ ቅድሚ እግዚአብሔር ጸሎታ ምስአን ወሐት ኤሊ አፋይ ጥምት ነበረ ሐናስ ንሳ ብልባና ተዛረበት ከናፍራ ጥራይ ይዋሳወስ ነበረ ድምጻ ግና በፍጹም አይሰማን ነበረ ስለዚህ ኤሊ ስግርት ያግዲ ኢለ ሐሰበ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 1 ከቁጥር 12 ክሳብ 13 አሜን በሐቂ ቃል ህይወት ይስማዕና በዋና ጸግ ይብዝሐለም አሜን ዘንደቀይ በላ በጽሞና አንዳምጻኒ إذا قدست عد أبتل علي خمسة بنايو نجزا أمير ناي كربان ناي لبان أملاخ غيرا كي تجنغت زغررن زمررن دمسا كي اسمعت بتراغاغ منفس بتمسط مسربعت لمنا أبكد ما أملاخ أفسست እግዚአብሔር ዝقبلن بقلدف ድማ ምላሽ ዝበሉ ጸሎት ከምዚ ዝመሰለ ጸሎት እዩ እግዚአብሔር ድማ ማህፀና ከፈተላ እና በኸየት ዝኸደት እናት ሓጎሰት ተመልሰት ነዚ ኸረዲሉ ልበ አምላክ ቅዱስ ዳዊት ኣብ መዝሙሩ ብንብዓት ዝዘሩ ብልልታ ይዓዝዱ ዘሪ ተሰኪሙ ብበኽያት ዝወፍር እንዳእቱ ተሰኪሙ ብልልታ ይምለስ ይብለና መዝሙረ ዳዊት ምዕራፍ 116 ካብ ቁጥር 5 ክሳብ 6 በሐቂ ስለ ቅዱስ ቃሉ ናይ ቃሉ በዓል ዋና ቸሩ መድኃኔዓለም ይክበር ይመስገን ቃል ህይወት ይስማዕና በዋና ግና አቦዋና ከነ መስገን ዝግበአና በምክንያት ድዩ አሜን ብረግዱ ቃል በመስጋና ኣብ ቅድሚ እግዚአብሔር መቅረብ ዝግባአና ብምክንያትን ብዘይ ምክንያትን እዩ በሐቂ ከምዚ ዝበለ ሰብ ከመይ ዝተመስገነ እዩ ካብ መመራርን ምጉርምራምን ወፂኡ ዘጨነቀ ነገር ሒዙ ናብ እግዚአብሔር ብምስጋና ዝመጽእ ንጭንቀትን መገዲ ዘይከፍት ሰብ ዝተረጋገ ልቢ ዘለዎ ሰብ እዩ ናና ደቂ ሰባት መብዛሕትና እግዚአብሔር ይመስገን ምባል ዝግባአና ባዕላትና ክንጸግብ ከለናን ወይ ድማ ሁሉ ነገር ክማቻቸወልና ከሎ ብቻ እዩ ዝመስለና ስለዚህ ድማ እዩ ኩ መዓልቲ ወይ ፈተና ዘለዎ ግዜ ከመጽን ከሎ ካብ ዓቕምና ንላዕሊ ብሓሳብ ተወጢርና ናብ ዘይተደልየ ብስጭትን ሕልናውን ኣካላውን ጉዳት እንበጽሕ ናይ እግዚአብሔር ቃል ግን ከምዚ እዩ ዝብለና بجزيون أبزي جزيون كل جزية سنة يبلنا قدام يتمت وش معرفة 4 قدر خلته قال هي وتسمعنا بوانا دزل تمرتي يقتلوا بتعقستهم كابز تمسكر لهم قدسنا بوتنا حد زخوني أبونا قدس أيوب كزرب كابز قال للعلي ፈተናን ችግርን ከም ዝወደቆም ኩልና እንፈልጥ ሐቅ እዩ
መጽሐፍ ቅዱስ ድማ ታሪኹ ብኸምዚ ይጅምሮ ከም ኢዮብ ገይሩ ንኣምላኽ ዝፈርህን ካብ ክፉ ዝርሕቕን ፍጹምን ቁኑዕን ሰብ ኣብ ምድሪ የልቦን ይብለና መጽሓፍ ኢዮብ ምዕራፍ 1:8 ኣቦና ኢዮብ ዓብይ ፈተና በጽሕዎ ከሎ እዩ እምበር ብምስጋና ናብ እግዚአብሔር ዝቐረበ ሰይጣን ጸላይ ሰናይ ብጽል ተላዒሉ ሃብቱን ንብረቱን ደቁን እንታጥፋሉን እንትቀትለሉን ኢዮብ ግን ኩሉ ጊዜ ምስ እግዚአብሔር ጸኒዑ ይነብር ነበረ ንሓሶት ኣባ ዝኾነ ሰይጣን ግን ንእግዚአብሔር እንታይ ኢልዎ መስለክን ኢዮብ እኮ ዝፈርሃካ ኩሉ ስለ ዝሃብካዮን ዘለዎ ድማ ስለ ዝባረኽካሉን እዩ ኢሉ ብፍጹም ሓሶት ከሰሶ አሜን ናይ አቦና ኢዮብ በረከቱ ይሕደረና ካብቲ ትዕግስቱ ይኽፈለና አሜን ተመስገን አምላክ ይወድእኳ ስራሕይ ንበየነ እስኪ ኽድብለሉ እንታይ ኢሎሞ ይኾኑ አይ ሓወይ ዘረኸብካዮ شي كبرات تغاتاتلتي مدبنا نلومي